کوردستان به مازۆڤانیە و ji şaristaniyan rekiriye bûye welatekî pirçandî. Li gel pirçandiya xwe bi bermahiyên dîrokê jî balê dikişîne ser xwe. Ji dîrokê heta roja me mîmariyên wê yên ji hev xweşiktir bûne armanca talankaran. Herêma Wanê bi xweşikiya xwezaya xwe û bi mîmariyên xwe yên dîrokî wekî tabloyekê li pêşberî mirov e. Li bajarê qedîm yek ji mîmariyên herî kevna jî manastir, ango keşişxaneya Veravang a ku li quntara Çiyayê Reş hatiye avakirine. Keşişxaneya Veravang ji du beşan pêk tê. Beşek bi qasî 10 kîlometreyan li rojhilatê bajarê Wanê li quntara Çiyayê Reş hatiye avakirin. Beşa din jî bi meşê bi qasî saetekê ji beşa din dûr e. Di serdemên sêyemîn û çaremîn de ezîze ve dikişiyan Çiyayê Reş. Bi gotineke din di wan serdeman de Çiyayê Reş ji bo ezîzeyan wekî cihê perwerdehiyê bûye. Ji ber vê yekê jî carnan manastira Veravang wekî warê ezîzeyan jî tê binavkirin. وەختێک و حەزرەتی عیسا li çermixê hatî xistin, perçeyekî çermixê ji aliyê Ermenan ve li keşişxaneya Veravang de hatiye veşartin. Ji ber vê yekê jî ev keşişxane ji bo Ermenan cihekî giranbiha bû. Keşişxaneya Veravang ji aliyê mîrê Ermenan sene kerem hovhan nesve hatiye avakirin. Li nav manastirê de ji yekê zêdetir dêr hene. Dêra herî kevnar dêra Saint Sofyayê ku di sed sala heştemîn de hatiye avakirin. Lêbelê hebûna dêrê heta roja me nehatiye parastin û bi demê re hilweşiyaye. Tenê beşeke wê ya wekî kevanekê ye gihiştiya roja me.
دیرا ساین جون جی به دیوار باکور دیرا ساین سوفیا و هاتیه آوا کرن. او هر دو دیر وکی بشکی جیا مناسترا وراوانگ دین حسباندن. بنگاه بشا دویم یا کشیشخانه وراوانگه دیرا دایکا مریمایه. دیرا دایکا مریمایه دناوبرا سالین 1003 و 1021 دا هاتیه آوا کرن. جالی دربه و برب روژالات و روژاوا و دریجیاوی با آوای چارگوشه چارچک هاتیه آوا کرن. جالی هندر و میماریا دیره وکی پلان نفلی هاتیه چی کرن. قبه دیرا کو به پلانا نابندی هاتیه آوا کرن هلوشیای و مخابن نگشتی حتا روژامه. دهندر دیرا دایکا مریمای ده اوده اینکو به دیوار نیو گلوور هاتنه آوا کرن هنه. ده دستبیکا دیره ده نویساره که به الفبایا ارمنی هاتیه قوارتن جهدگیره. هر وها ده دستبیکی ده لسر دیره خاچکه مزنجی هاتیه قوارتن. ده سال 1648 ده دستبیکی ده به جاماتون آنگو به قولونان سالونکه مزن هاتیه آوا کرن. جاماتون چارگوشهیه و بگشتی نه بشه نوی هنه. هر بشک به کمبرین تو جهه و دقتن و هر بشک به قبه که هاتیه نخماندن. درین دستپیکا دیره به موتیفین جور به جور هاتنه نقشاندن. وقتی مروف بالا خوده ده نقشین که هاتنه قواردن نپیکانه که مروف شاشواز نمینه. لگور سردم آخوه لسر کوران هنرک نقشاندنه. ده دیره ده یک جی طایبتین هری بال کش جی خاچین که به بهم فرهی و به نقشین جهف خوشکتر هاتنه خیز کرنن. اف خاچین هنری لهر دورین دیره دینه خویا کرن. ده هر دیره که ده خاچ هنه. حتی ده بکو خاچین جهف جدا جی هبن. ده بلی خاچین دیره دایکا مریمای به هوربینی هاتنه نقشاندن و وکی خاچ بخواه دخوازم بحثا هنچی روکن دیروکی بکن. لسر هن دیوارین دیره هن وینه هات نخیز کرن که جوان وینه آن را فرکس دی گوتن. جوینه برگوژ فرکسان دیار دبکو او شروانه که جتاجا سری ویجی شاه کی تینه بیرا مروف. داواکرنا دیره ده گلک جوره این کوران هات نبکارانین. ده دیوار و جماتونان ده کورین هشک ده هم بشانده مرمر هات نبکارانین. جبون خماندنا دیره کورین توغله هات نبکارانین. دهم بشندن این دیره ده که نقش آنجی میماری جدا هات نچه کرنجی که برین دورنگی هات نبکارانین.
دهندر پرتوکخانه ده جپاجه که بچوک رونی دکه و هندر. مناسترا وارابانک د دیروکی ده جهکی او قازگرین گرتیه کو به دربازبونا سالان ره هم بشلی هات نزیده کرن. لیبلش بو دیروکا نیزیک او یک ندرباز داره. چاوا کو د دیروکی ده ارمن راستی قرکرنی هات نه میماری وانجی به همان ناوایی هات نه هلوشاندن. کشیشخانه بشتی قرکرنا ارمنان آسال 1915 راست جالی دولتی و هاتیه هلوشاندن. جبرویه که گلک بشین میماری نگهشت نروجامه آنجی تنی برماهی نوی مانه. جالی که دم وجی داکو بیرا گلان ورش بیر کرن بزانبون مالین ارمنان فروتن کسین نافدار. به وی آوایی هم خواستن سوجی قرکرنی وشیرن هم جی دیروک آوان بوان بدنش بیر کرن. مناسترا وارافانجی جالی مرووکی نافدار به هاتیه کرین و نها تو کس نکاره بحثا دیروک آنجی نوکرنا و میماریا دیروکی بکه. هروها داکو دیروکا ارمنان به گشتی جهولی رابه دناوا دیری ده مزگفت هاتیا آوا کرن و مفتیا هم بشین کشیشخانه ین لسر پیان مانجی ده دست ملای مزگفت ده. لالیه که میمارین قدیم این دیروکی لالیه دنجی هوفتیا دسلات داران آل دجی دیروک و کدام روان. لگلوان هولدانین سردستانجی کشیشخانه واراوان گهشتی حتا روژامه و چیروکا خواه هیجی بمروان ددهیس کرن.